ضيفة الحلقة التي هي ثريا محمد جار النبي، رئيسة جمعية إضاءة الأطفال. أهلا بك سيدة ثريا في استديو الفضائية الشادية. عليكم السلام ورحمة الله وبركاته. اليوم تحجي لنا في أساسيونكم ده اللي هي جمعية إضاءة الأطفال. في البداية ممكن تحجي لنا في جمعيانكم اوكي متى سويتوها واكتيفيتينا كل شنو؟ اوكي السلام عليكم ورحمة الله. شرفتونا عزمتونا في لعليكم. دونك نقدر نشكر أوناما كتير ونتكلموا في الجمعية نورة الأطفال. أننا أسسناها من 2021. أنا ساموني أنا قلبي دم في فرنسي عنده مشكلة. اوكي دونك من 2021 واللي يعطوها حقنا الاوبجيكتيف حقنا اللي قاعدين ده في يعطوا انا البون كوز انا الانفون ديفونس انا droit de l'enfant et en particulier sur انا المهاجرين. Donc nous lutter plus contre la mendicité infantile au Tchad. Donc ده l'objectif spécifique et فوق. Donc وفي le droit à l'enfant, droit à l'éducation, droit à la santé, etc. etc. Donc on essaie de ندوروا في الكرياسيون أنا الفونداسيون هنا ده ندوروا الأطفال التشادين يلقوا حقوقهم ويسوا مثل يبانير مثل الأولاد في بلاد الآخرين. ده اسمه شنو هنا objectif البرنسيبال. نو طيب الاكتيفيتي هناك في جمعية نور الأطفال اكتيفيتي هناك القد تسوي شنو؟ الاكتيفيتي ده عندنا عندنا كثير. دونك في البلان action annuelle. Donc, avant tout, on se bat في lutte contre la mendicité. Donc, nous sommes في الخلوات dans l'en-premier نكلمهم الفقراء نسبيك لهم الأطفال هم بس يعطوا حقهم يعطوا تشيتر حقهم برنسيبال. دونك الصغير وقت جابوا لك تجريدة أنت تتحمل فوق. دونك يا أنت خمام واحدين انت تقول له انه ده تسي ولا ده ما تسي. دونك ايام كان شفتوا في جميعنا يالنا المهاجرين يالا القاني في الشوارع بروحوا صغير واحد بجري في نشيل اكزامبل جاي في مرجان دفق وفجر جاي في دينجيسو ولا علي فرشه. دونك ما نورمال. كان ايام ده نفهموا الفقراء ما عندهم بريزون شارج العيال بجيبوهم لهم بقروا ما لا بريزون شارج ne suffit pas ياتوا للعيال عشان ياكلوا ويشربوا. دونك ودوزيام ما هم يقول لهم امشوا فتشوا اكلوا وتساعدهم. ده اننا نسنسيبليزي لهم عشان يجيب كان صغير ما يلقى ياكل كله اوزالانتور باسكو زمان يعني سي لا 10 الاطفال اللي بيروحوا في الكارتيه اللي قاعدين مي اسا نشوفوا كثير صغير قاعد في الجاري يمشي فرشه avec tous les dangers القاعده. دونك نسي نسنسيبليزي هم ونسنسيبليزي هم في القرايه. ايام القرايه انا القران ده ما تمنى الصغير ما يمشي ايكول اكيد طبعا. دونك نسنسيبليزي كان الموyen في ده اننا on n'a pas des moyens pour inscrire tous ces enfants dans une école mais on essaie de créer des activités génératrices de revenus pour permettre les يالات المهاجرين يالات المساكين ده نقدروا الصغير واقف تنشلوا مثل 10 20 selon toute la disponibilité de fonds qu'on a. On essaie d'inscrire يال وادين في école. donc صغير يقدر يقري القرايه ما عندها اير مهدد. دونك صغير يمشي يقري وابري يجي يقري في قرايه القران. كلنا قرينا قران ما امبيشي لنا قرينا قرايه ايكول. طيب قبل قلتي الاطفال ده قاعدين بروحوا مثلا المهاجرين بروحوا من كارتيه لكارتيه وده مشكله من الفقر اللي قاعدين بقروم. طيب انتوا في مكان ده تسووا شنو؟ يعني كيف الطفل تقدروا تخلوه مكان واحد ما يروح ما يمشي يحجر مكان اخر يقعد في مكانه وياكل شنو؟ اني ما نقدروا باسكو الفونداسيون سكول قاعده قاعدين بياتوا لو فون بروب دي لا فونداسيون الجمعيه ما عندنا بارتنر كلي كانوا نقولوا كانوا نقدروا نسوي بريزون شارج انا تيل سنتر ولا تيل خلوه. دونك اني نسنسيبيزيهم وصغير كان شفناه في الشارع باسكو سوفون لي مامبر اون بلوس سور لو تيران. دونك نسالهم هم قاعدين في كيل ياتوا كارتي. دونك نسحجوا لهم كان انتوا تدوروا ده هاوقوا في المحل المكان اللي قاعدين نسنسيبيزي للصغير كله ولا كله. دونك ils n'ont pas les moyens on comprend mais ça n'empêche pas de rester chercher à manger aux alentours du quartier. parce que زمان صغير ما يقطع يمشي عدي كيلومتر. mais هسه شغل بيجي عادي في جنبنا نشوف الأطفال ان جورني رايحين
من الفجر للعشيه صغير يقبل قريب 22 et c'est pas normal parce que انا je me suis toujours dit parce que في تشاد ده ما كان انتوا محاميه للاطفال فوالا parce que aujourd'hui même que ce soit dans le cadre انا الاطفال المساكين ولا العيال ils sont bien aisés كلها on ne donne pas une importance particulière à ces enfants parce que dans d'autres pays moi j'ai grandi dans un pays où je ne comprenais pas quand je suis arrivée جيت في تشاد ما كان فاهماني شي صغير برا رايح في الشارع c'est là où j'ai créé cette association pour tout comprendre pourquoi ces enfants sont je sais que l'enfant le matin il est à l'école ou après-midi quand maman chez l'école il joue avec tous les amis dans le quartier dans le parage là où il est mais ça là c'est devenu يا تو ناس رايحين بس كويس من بداية كده سووا التوقيع ده تشوفوا كيف فقرة ده جاي معكم كيف كلامكم ده اسكي يقبلوه والعيال ده كل كلامكم ده اسكي يقبلوه جاي يشيلوا والله عيال ده ils comprennent parce que on leur نفهمهم الدانجي اللي قاعد ذات actuellement parce que يوم صغير كم مرة ده accident وكل قاعد هم كتير صغير des fois قام من بيت ما فطر et il peut se sentir pas bien il est malade parce que أنا يوم اللي كنت صغير في الشارع était marud المرة وايد quoi donc on essaie de leur faire comprendre mais ils n'ont pas le choix parce que des fois aussi ça vient aussi du tuteur animal aléatoire quoi. Donc maintenant pour moi on essaie d'expliquer صغير وقت جابوه ده il faut mettre les mécanismes qui permet à cet enfant de ne pas aller chercher dehors صغيري أنا يوم جبت ده يجري je prends la prise en charge de cet enfant نعرفه كيف في الشهر نجيبه ياكل يشرب انا لباسه انا يعطو etc. donc même si il y en a certains qui le font mais anina tchadine on s'est dit l'enfant il va se débrouiller donc c'est un peu ça mais nous je sais qu'un jour les gens comprendront cette importance particulière qui ده سبب من الفخر القاعدين الناس القلوة القاعدين بقروم هم قاعدين يقلوم يمشوا بعيد ويحجروا وبخاري انا يوم من الايام لقيت محاجري بعيد لقيتها قاعد بحجر قلت لي انت معلمة تقدر تحجر اكل وكي قال لا انينا الناس الفقير ما بخليني كم ما قبلت ليه بيقولوا الزما بيخليني يعني هم قاعدين بيجبروا exactement كلام كي صحيح parce que nous on a aussi 8 cas mais ça fait des fois quand ils restent tard jusqu'à 21h 22h parce que maliga parce qu'ils ont un taux de montant qui est fixé يقولوا له مثل 50 ولا 100 كان ما لقيت ما يقبل ما لقيت parce que souvent الشارع بيجي voilà salaire ده بس كان يمشوا بعيد tout ça donc وفي لكن عيال واجين ده جاي يجوا من در برا ما بين انجمنا داخل ده له سلكسيون هم تسوي كيف هم le plus souvent qu'ils soient en جامعة ولا قاعدين في تو برا كلها هم le souvent ils sont كلهم قاعدين يمرقوا بس ايوه le temps le plus أنا je me suis toujours posé la question قالنا سلام quel temps ils ont pour يقروا قرآن هم قالوا بقول لي des fois أنا ما j'échange plus avec ces enfants directement avant d'échanger avec الناس الفقراء قلنا هم plus souvent ده بينا قروا من الفجر أنا الصبح donc à partir de 7h ils sont libres donc يمشوا يهاجروا كي يجوا أنا دور ده يقروا خلاص يمرقوا بتان ما يقبلوا وبعدين qui sont bien organisés ده il leur demande de rentrer maghrib ده يقولوا كما إشي après ça خلاص l'enfant il est libre d'aller où il veut voilà donc dans cette optique on essaie de sensibiliser la fondation n'a pas ما عندنا مكانات كي نقدروا نشوف prise en charge يلا mais avec les moyens qu'on a avec tout on essaie de نفهمهم نsensibiliser mais je sais qu'avec le temps ça va tous مشون donc في الجمعية دي من بدايته جزء كلام est-ce que عندكم partenaire ولا والله ما عندنا partenaire en tant que tel qui est là qui soutient la fondation mais on a seulement des personnes de bonne volonté qui sont là quand on a des activités donc on va vers eux et qui viennent soutenir la fondation à part les partenaires techniques je vais dire comme Tchad 24 exemple ici Onama donc ça c'est des partenaires techniques qui sont là qui couvrent nos événements qui sont là pour la communication et tout mais sur le financement je pensais plus avec les personnes de bonne volonté donc نعمل بدور خير ده donc بيجي بيساعدنا وبيكيف معنا في الاكتيفيتي ده الإيماج ده في ده من خدمة أراكم هسه الإيماج اللي جاي قدامنا ده مكان ده وين؟ ده أطفالها ده وين؟ دول ده ça c'est récemment ده مشينا في orphelinat نقول orphelinat وايد donc c'était pour leur soutenir نقول pour leur soutenir جميل جدا donc c'était pendant الخريف سنة فات donc
Almé à Kalam, donc ils avaient besoin de notre aide, donc on est venu vers eux. جميل جدا. سيدة ثريا في جميع هناكم ده اي خدمه زي ده طبعا عندها ديفيكولتي صعوبات عندها يعني الديفيكولتي الزياده اللي تواجهكم انتم شنو؟ والله في نقول أنا شو أي خدمة لكن سواء في الجمعية في الخدمة البروفيسيونال كلها صعوبات قاعدين ونادم كان أنا جو مي سي توجور دي كان نادم كانت تسوي خدمة بنية واحد بقلبك واحد et surtout في الكادر humanitaire ده je pense que أنت كان تسوي لله و tu veux bien aider cette personne aujourd'hui je dis je vais aider madame avec ses enfants elle n'a pas de tout je vais l'aider pour scolariser ses enfants أنا كان تسوي بنية واحد بقلبك واحد je pense que الله كله بيساعدك. Et aujourd'hui, je me dis, avec toutes les activités qu'on est en train de faire, que vous avez eu l'occasion de visiter, de voir ce qu'on a eu à faire, on n'a pas les moyens. ما عندنا قروش كتير mais شغلك أنت كتسي بنية واحد بقلب ده donc الله كله بيساعدك parce que شغلنا خير أنت كان جدا نادم ده كان ما جيل تساعده بقروش الإسانسيال كنادم ماشي في الشارع شفت نادم تعبان تجيف تحجي معايا تنتي مهمية كنادم ده هو إلى une personne. Tanti mihimie que nous tasma qu'est-ce qui lui arrive parce qu'aujourd'hui à part les enfants il y a le mahajirin danina on intervient aussi في الناس الكبار كلها les femmes vulnérables on intervient aussi pour les orphelins donc on ne s'arrête pas seulement sur المهاجرين donc dans tout ça نادم انت شفت مسكين واقف في الشارع في مكان واحد tu peux t'arrêter تهجي معاه ده كله c'est un soutien moi je me dis parce que important ça انت وقف كده دليت من وتيرك جيت شفت مالاي شنو كان له ده je pense c'est plus que de l'argent اكيد طبعا moi je fais كبير من قروش تنشيل نادم parce que انت مهمه صحيح وانا ناس في تشاد ما نشوفوا ناس نقولوا مساكين on se dit non هم دول يديرونج هم دول ما نقول ياتو donc c'est pas ça le travail humanitaire يوم انت دخل فوق ده تخدم بنيه واحد c'est pour aider quelles que soient les difficultés اللي عندك ده انت tu te bats parce qu'aujourd'hui les gens au Tchad n'ont pas fihimou توان الجمعيه parce que الجمعيه ده ايام ده je n'ai pas de revenus mais je peux créer une activité génératrice de revenus qui me permet d'atteindre cet objectif. Donc aujourd'hui si je dis je vais faire la prise en charge de la scolarité des enfants muhajirin donc viser, je dis bon 20-30 enfants, mais je peux créer une activité, mais pas besoin que je ne me parce que la personne qui te donne, mais il sera un jour fatigué de vous donner aujourd'hui je viens, j'ai une activité, vous allez financer, demain je viens, mais à un moment donné, ça ne peut pas continuer pendant, parce que ça va être continuel. Donc. طيب السيدة ثريا أكيد يعني تحدثينا عن أكتيفيتيها الجمعية نور الأطفال ونشاطاتكم اللي قمتوا فوقها ومستقبليا تدوروا تسووا شنو للأطفال ده؟ يعني المستقبل أنا الأطفال في فيزيون الجمعية ده ندوروا أي صغير طفل تشاهدين يلقى حقوقه يعيش مثل الأطفال الآخرين دونك يقري يمشي مدرسة عنده دروا على سانتي كل اكسترا اكسترا وفي الإيبانيسيمون حقه كله ده توجهنا أوبجيكتيف حقنا ما نشوف الصغير تشادي رايح في الشارع عشان يهجر ولا جاي يلعب في مكان ما كويس ده الأوبجيكتيف حقنا. جميل جدا. جميل. سيدة ثريا نحن خلاص قاعدين في نهاية البرنامج دريمو هناك شنو في سيجار كلمت فوق ده؟ والله الدرنيمو أكيد سيتي في سورتو في الحقوق أنا الأطفال أنا ندور الناس كان أيوم خدمة الناس قبسوا في الأطفال خلي الناس كلها ياتوا بس كصغير أنا نقول الصغير ده ما كان جاي برا ده ما هناك أنتي ما هجي أنا بيجي أبارتنير للناس كلها بس كأيام كان شفت صغير برا إن شغل جاي بحصل ولا تشوف ده أنتي تجيف بس كان صغير مرة من بيته ده ما هو ما أنا نادي موي بس أنا الناس كلها دونك الأطفال خلينا نفكروا فوقهم و نبروتيجيهم دونك كلنا عيال تشادين عيالنا وكانوا صغير مرة انت تحافظ له كان ماشي في الشارع يقول شفت شغل ما اديل تقدر توقف سيارتك وتشوف شنو الحاصل ده كلك انينا ايام كان تشادين كانوا سودا جو بونس كي عيالنا بس كي بلوس السنسيبيليزاسيون كان بيجي كتير الصغير كله بيفي بفهم قدر الشغل الواي قبل مم كان جاي لزوي سي كله يقول لنا شغل ده خلينا نقول ما نسي ولا ياتو اسمه شنو وندور نبروفيتي في المره واحد كما قلتوا نهايه الكلام دونك
في السنة فين دي لاني دانينا في الاتونم اورجانيزي ان كرماس ما نعرفه بالعربي بيقولوا شنو مثل مهرجان ده بيجي للأطفال المساكين كلها. دونك الفكرة شنو المهرجان ده بيبرمت للصغير المسكين للأتيم للصغير اللي في الشارع ده يلقى مثل مكان يقدر يمشي يلعب يقدر يمشي يعلم شغل. دونك مثل المهرجان ده كي رينيو العيال المساكين والعيال الما مساكين. دونك أيام صغيرة البيئة نكات كلها بجي بيسي دونك غانو نسو في mois de décembre. دونك c'est une activité culturelle, éducative. Donc ندوروا عيالنا المساكين والعيال اللي يعتوا يلموا نشوفوا يعتوا كيف العيال اللي يعتوا معيشة أنا كيف. دونك مثل يعتوا براساج أنا العيال. دونك نسوي في mois de décembre في يعتوا فيست أفريقيا. دونك بيرينيو العيال كلها. دونك إنهم éducatif, culturel. دونك يفيزيتي parce que يعتوا مثل بكانات يعتوا entreprise wide pour comprendre comment une entreprise. Aujourd'hui, on peut dire que nous visitons Onama. توصفونا كيف انتم في التيلي قاعد وعندنا في un village traditionnel, c'est-à-dire village traditionnel ايام يالنا انا 2021 باسكو يالا الاساقوم ولا ما بعرفوا كلتور حقهم ما بعرفوا تراديسيون حقهم تو سي سون لا تكنولوجي وخلاص. دونك ده بندوروا ايفي لا تو كونسيانس يالنا كلها قاعدين نفهم. ثريا شكرا لك وان شاء الله يعني نلقى وقت طويل ونحدث عن الأطفال يعني ده مهم جدا موضوع الأطفال. شكرا ثريا محمد جار النبي مشاهد